کیچ ءِ مزن شاہدربرجاہ ءِ پنچ نودربرانی رزلٹ ءِ دارگ ءِ سرا ایڈمنسٹریشن ءِ ہلاپ ءَ دو روچ ءَ چہ زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوکیں نودربراں مزن شاہدربرجاہ ءِ مین گیٹ ءِ دیما زہرشانی درشان کتگ ءُ گیٹ اش بندش کتگ۔ ہمائی پد انتظامیہ نوٹیفکیشن جاری کتگ ءُ کلاس بندش ءُ ہاسٹل ہالی کنگ ءِ پرمانش ہم داتگ۔ زہرشانی کنوکیں نودربرانی گوشگ انت کہ گوستگیں روچا مئے جائزیں لوٹانی ہاترا زہرشانی کتگ، بلے چہ انتظامیہ ءِ نیمگا مئے 12 نودربرانی رزلٹ بطور سزا دارگ بوتگ انت۔ ہمانی تہا ہپت نودربراناں تحریری معافی نامہ زورگ ءُ نوں آہانی رزلٹ جاری کنگ بوتگ انت ءُ انگتا مئے پنچ نودربرانی رزلٹ تنیگتا داشتگ انت۔ اچھا، مرچی شما انچو زانے کہ ما ادا تربت یونیورسٹی گیٹ دپ بستا، مئے لہتیں سنگتانی رزلٹ داشتگ انت، ہمے رزلٹ بارا بستا۔ اور ما بازیں پروٹسٹ چیزے کتا، اشانی گوما گپ کتا، کار کتا، بلے انگا اشاں مارا اے وڑیں ریسپانس نہ آتا کہ ما دیما، مطلب، شریں ریسپانس نہ آتا۔ آخر ما لاچار بوتیں کہ گیٹ دپ بستا اور مارا انگا تک اشاں، مطلب، مئے گوما اے وڑیں کمیونیکیشن نہ کتا، ریسپانس نہ آتا۔ اور مئے جب تک رزلٹ نہ دنت، ظاہر ہے ما دگہ کار کت نہ کنیں، ما نشتگیں، مئے آخری سسٹم ہمیش کہ من تک گیٹ بستہ نشتگیں۔ نشتگیں اسٹوڈنٹانی رزلٹ ءِ واستہ کہ اسٹوڈنٹانی رزلٹ دارگ بوتہ، لہتے اسٹوڈنٹ ءِ کہ ڈسپلن کمیٹی ءِ نام ءَ بے بنیادیں الزام جنگ بوتہ ءُ انڈسپلن کمیٹی ءِ نام ءَ لوٹارینگ بوتہ ءُ رزلٹ دارگ بوتہ۔ مئے لوٹ ہمے بوتہ کہ ہاسٹل ءَ ورگ بدے، ہاسٹل ءَ آپ بدے۔ مستریں مسئلہ ہاسٹل ءِ استاں ہمیشاں واٹر کولر نیستیں، جو کہ استیں ہاسٹل ءَ تننگہ تک واٹر کولر ءِ ہمے مسئلہ انگا است چلگا ایں۔ ہاسٹل ءِ میس ءِ مسئلہ ایں، بازیں مسئلہ آنی واستہ ما در اتکگیں۔ ءُ ہمے واستہ مئے جو کہ استیں ڈسپلن کمیٹی مارا لوٹارینگ بوتہ ءُ لہتے اسٹوڈنٹ استاں آنی رزلٹ دارگ بوتہ، ما ہمے واستہ ادا نشتگیں ءُ ما دیمترا بھی مئے اے دھرنا ءَ کہ تو گوشت کنے کہ ما ادا نشتگیں، اے جاری بیت کہ مئے رزلٹ ایشو نہ بنت۔ گیش نودربراں تران کتگ ءُ گوشتگ کہ کیچ مزن شاہدربرجاہ ءِ انتظامیہ ءِ ہلاف ءَ نوٹس زورگ بہ بیت ءُ مئے نودربرانی گونا اے ظلم ءُ زوراکی بند کنگ بہ بیت، اگاں ناں ما گیش دیمترا ترندیں زہرشانی کنیں۔ وش نیوز، کیچ۔